l'application sur la molécule. On a fait seulement l'application 1, je pense. On a écrit la réponse. قلت لكم اكتبوا الأسئلة أستاذ كرمال يكون معكم الكيستيون بس نشتغل أكبر. أستاذ أنا بعتقد اشتريت على آخر سؤال اللي نحن عم نكتبه على سادس وحدة بعدني ما كتبت. صافا أستاذ هلا بترجعوا بتكتبون. خلوني بس لخلص اللي موجودين معنا هون. Monsieur, je répète pour l'application 1. Calculez le nombre de moles dans 10 grammes de H2O. Pour le H2O, regardez, on a la masse, c'est 10 grammes. On demande de calculer le nombre de moles. Et on a la masse molaire de H2O. On donne la masse molaire de H et la masse molaire de O. On a étudié comment peut-on trouver la masse molaire d'une molécule. Alors, c'est 2 fois masse molaire de H plus masse molaire de O, c'est égal à 18. Le nombre de moles de H2O pour la molécule H2O, est égal, masse sur masse molaire, c'est 10 sur 18, est égal à 0,56 moles. Maintenant, calculez la masse nécessaire pour obtenir 0,25 moles de CaCO3. Alors, on demande la masse. Oui, Amal. Allah attend l'application 3. Amal. Oui. Yalla. نعمل 0,25 اللي هي ال N égale à masse sur masse molaire. Nombre de moles 0,25 moles. Le masse molaire de CaCO3, c'est à calculer. C'est la masse molaire de CA plus masse de C. Très bien. Plus 3 fois masse molaire de O. Bravo. Alors, c'est 40 plus 12 plus 48. Alors, je pense que c'est 100 grammes par mol moins 1. Maintenant, pour trouver la masse, donc N de CaCO3 est égal à la masse sur masse molaire. Donc, petit m égale N fois 0,25 fois 100 égale 25 grammes. Combien? 25 grammes. 25 grammes, très bien. Donc, c'est la masse de CaCO3. Bravo. Monsieur, qui a une question? Troisième partie. Calculer le nombre de molécules. عندي آلاء يا ياسمة بدك تسمحي لنا. Calculer le nombre de molécules qui existent dans 2 moles de SO3. فإذا le nombre de molécules قديش dans 2 moles de SO3. بدنا le nombre de molécules c'est quoi? X. On a le N est égal 2 moles. Bien sûr, on a donné le nombre d'Avogadro. C'est égal 6 fois 10, 23. Alors, pour trouver X, N égale X sur N1. Ce qui implique X est égal à combien? N fois N1. C'est-à-dire 2 fois 6 fois 10 exposant 23. Est égal 1,2 fois 10 exposant 24, n'est-ce pas? Oui. Quoi? Molécule. Calculer la masse de 7,2 fois 10 exposant 22 molécules de C6H12O6. فإذا 7,2
2 fois 10 exposant 22 هي ال X la C6 H12 O6. Maintenant la masse. On a le nombre d'Avogadro, c'est 6 fois 10, 23. De même, la masse molaire de C6 H12 O6 est égale à 6 masses molaires de C. Oui, Yasma, continue. Yasma. Ok, monsieur, que tu as mis mute. Yal. 6 masses molaires de carbone plus Oui. 12 masses molaires de hydrogène plus 6 masses molaires de eau. Yal. C'est 6 fois carbone, c'est combien? Donc 6 fois 12 plus 12 fois 1 plus 6 fois 16. Réponse? 180 grammes, mol, moins 1. Alors, monsieur, directement, on peut écrire masse sur masse molaire égale X sur égale nombre d'atomes N1. sur Alors, la masse N1. égale? Masse Oui. égale, c'est masse molaire fois masse de nombre de molécules sur nombre d'Avogadro. Oui. C'est une masse. On remplace chaque terme par sa valeur. 6 fois 10, 23. Alors, M est égal à combien? Donne-moi la réponse. 2,16 fois 10 exposant 47. مستحيل. هيدا الخطأ يا يسمى 21. صح على الكالكولاتريس. 21,517. 717. لا 517. 517 grammes. Ça va. خليني اتاكد منه وانا اعمل لك كالكول قدامي على الكالكولاتريس. هو بعد الفيرجول بس انه اخذت اول 3. نحن بناخذ 2 بتصير 5 2 بدل 1 7. Nous exposons 22 fois 180 sur 6 fois 10 exposant 23 égale. Alors, بيطلع 21,6 exactement استاذ. أنا طلع معي 21,6 exactement. Monsieur, Oui. allez à bout de votre entrée. يلا ما بين عندي. منه مبين استاذ، مش عامل، منه موجود. يلا اوكي. فاذا استاذ عندنا 21,6 جرام. يلا انا جو veux répéter. رح رجعكم استاذ وين بدكم تكتبوا، ما في شيء بعدكم ما كتبتوه. اوكي بتكفوا هلا. يلا بهيدي الباج celui qui veut continuer quelque chose il peut maintenant faire. يلا
استاذ بعد في حدا عم بيكتب هون؟ يا استاذ. Non, non. طيب هيدي الباج exercice 1 و 2 réponse. استاذ عم نكتب ولا خالصين؟ مش انا عم بكتب. يلا. أنا عم بكتب يا أستاذ. كثير منيح، ما عندي مشكل استاذ، بس المهم انه مش انا اقعد ناطر وانتم خالصين نقل، بس تخلصوا اعطوني خبر. انا خلصت مسيو. أنا زرت آخر شيء. يلا. أستاذ خلصت. اوكي. Les autres, ça va? وي. Oui. يلا partie 3 و partie 4. استاذ من البارتي 4 je veux commencer à expliquer autre chose. بتكون c'est la dernière idée dans ce chapitre. يلا بنخلص استاذ التروا والكاتر وبنركز معك pour continuer l'explication. مش انا خلصت. طيب. Les أستاذ autres. أنا كمان خلصتها. يا مسيو مش الحال. يلا. استاذ هيدا الابليكاسيون رح احط انا هون تيتر هو اكسبليكاسيون بلس ابليكاسيون. La question c'est calculer le pourcentage massique de chaque. أستاذ Non. أستاذ هيدي بنكتبها بعد نيميرو 4. Oui. نحن حلينا نيميرو 4 بنكتبها دغري بعدها. Eh, استاذ. أوكي ميرسي. De chaque élément dans la molécule
C6H12O6. استاذ نحن تعودنا بس بدنا نشتغل بورسنتاج نكتب ونشتغل انه على الاتوم يكون في عندي انا اشونتيون، وبقلب هيدي الاشونتيون عندي كذا نوع اتوم، وجيب البورسنتاج لكل اتوم بقلب هالاشونتيون. طيب اذا هلا انا عندي موليكول، مش كذا موليكول، ان سول موليكول، هيدي الموليكول في بقلبها كربون، هيدروجين واكسجين. سافا؟ هيدي الاتوم اللي هن الكربون والهيدروجين والاكسجين، انا بدي اجيب البورسنتاج اللي لهم بقلب هالموليكول. كيف بنجيب البورسنتاج لكل إليمون بقلب موليكول؟ استاذ في عندنا نحن شيء اسمه la loi de proportion définie. استاذ هيدا بنطبقه بس لما نكون نحن معنا موليكول. إذن la loi des proportions définies. شو بيقول هيدا للوا؟ استاذ اللوا دي بروبورسيون ديفيني بيقول انه la masse molaire للموليكول sur 100 égale le pourcentage. هيدي استاذ sur 100 يعني هيدي 100% بتساوي x masse molaire de أول إليمون. يعني حأعمل ابليكاسيون ديريكت هون. حأخذ أول شيء استاذ CXHY وبعمل ابليكاسيون على C6H12O6. ممكن تكون الموليكول مش بس C و H و O، ممكن يكون عندي S، ممكن يكون عندي N، شو ما كانت الموليكول. هيدا اكزامبل. فإذا بتقلي استاذ انه سي اكس رح اكتبها اكس كوم سا عشان تبين معنا. هو سي لو نومبر دو كربون فوا لا ماس مولير دو كربون على البورسنتاج دو سي ايجال Y fois masse molaire de Y sur pourcentage pardon, c'est une masse molaire de H, pardon. Le pourcentage de l'hydrogène égale Z fois masse molaire de O sur pourcentage de O. هحط هون S M N شو بدكم؟ O. خلينا نحطها هيدي مش O غير L ها. égale M masse molaire de S على pourcentage de S égale L masse molaire de N على البورسنتاج الازوت اللي هو N. يعني استاذ هيدا هو اللي اسمه الوا دي بروبورسيون ديفيني. انا بكون عندي موليكول مؤلفه من سي و اتش و او اكسترا. طب انا لما بقول C6H12O6 قديش نسبه الكربون بهالموليكول؟ قديش نسبة الهيدروجين dans cette molécule؟ قديش نسبة الأكسجين dans cette molécule؟ فen général, on peut appliquer la loi de proportion définie. شو بيقول لي هيدا الوا de proportion définie؟ الماس مولار للموليكول sur 100 égale le nombre d'atomes de carbone fois masse molaire de carbone على البورسنتاج ديال الكربون. اذا في بقلبها كربون، اذا ما في مش شرط بدي اكتبها استاذ، حسب هيدي الموليكول شو في قلبها. يعني لنعمل ابليكاسيون نحن استاذ لهيدي الموليكول، مش نحن جبنا الماس مولار للسي 6 اتش 12 او 6 انه هو 180 جرام مول موان 1.
Oui ou non? Oui. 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 طيب فإذا مع الماس مولر alors d'après la loi des proportions définies, qu'est-ce qu'on peut écrire maintenant pour cette molécule? On peut écrire, monsieur, 180 sur 100 égale. Le X, c'est le nombre d'atomes de carbone, yani c'est 6, fois la masse molaire de carbone. أو هات لنكتب لكم إياها أول شيء إتاب بار إتاب. يلا راح أكتبها أستاذ إتاب بار إتاب كرمال ما تزعل. يلا إذا هي الماس مولير ل C6 H12O6 على 100 égale 6 fois masse molaire de C على le pourcentage de C égale le Y هي 12 masse molaire de H sur pourcentage de H. فيها O من كفي 6 fois masse molaire de O على pourcentage de O. Est-ce qu'on a S et N? عندي Cl عندي autre élément? Non. فإذا أنا عندي بس هو. استاذ لجيب البورسنتاج باخد وين في رابور بعرف الدو فالور اللي له؟ هي 180 على 100 ما هيك؟ شباب صبايا أنا البورسنتاج للسي مش هي ان كونو؟ Oui. Oui. والبورسنتاج للH والبورسنتاج للO. Oui. طيب الماس مولير للسي 6 H12O6 مش معنى اياها دوني on a calculé؟ Oui. اذا هيدا الرابور الام على الصومعيه. هلا استاذ شو بعمل؟ باخذ كل اثنين ايجاليتي، كل ايجاليتي باخذها مع مين؟ مع أول واحدة. مع اول واحد. تري بيان. يعني باخذ هيدي هون برجع باخذ هيدي مع مين؟ مع هي. مع أول واحد. هيدي مع. ناخذ اول اكزامبل. يلا. فاذا اول اكزامبل اكتبوا اون ديتاي والباقيين نكتبهم دغري. فاذا الماس مولر يعني 180 sur 100 est égal à 6 masses molaires de C sur pourcentage de C. alors نحن بدنا البورسنتاج للكربون بتساوي 6 fois masse molaire de C fois 100 على 180. يعني 6 fois 12 fois 100 sur 180. Réponse? 40%. C'est 40%. Qui n'a pas compris que ce que je fais? كيف عرفنا انه الام سي ايجال 12؟ علي صوتك. كيف عرفنا انه الام سي ايجال 12؟ هيدا دوني. اوكي. استاذ واضحه؟ Oui. هلا البورسنتاج ماسيك للH بقلب هالموليكول هي 12 fois 1 sur 180 fois 100 égale 10,6666. يعني 10,67%. Et le Non, pourcentage monsieur, c'est 6. C'est pas 10. en 6,66. Oui. Yeah. Pourcentage de O. هلا ou bien on fait la somme de deux pourcentages وبنعمل 100 moins la somme ou بشتري لها كمان la même chose 6 fois 16 sur 180 fois 100 égale c'est 53,3%.
3%. واضح؟ Oui. Oui. هلا استاذ dans ce cas on peut travailler dans le sens indirect. كيف يعني؟ يعني ممكن استاذ انا اعطيكم مولكيول لكم CnH2n واعطيكم مثلا الماس مولار لهيدي المولكيول، خليني اخذ اكزامبل 24 و 24 plus 8 32، بقول لكم الماس مولار هو 32 جرام مول moins 1. بقول لكم trouver la formule moléculaire. هيدي استاذ انتو اسمها formule moléculaire. trouver la formule moléculaire لهيدا الكومبوزي اللي انا سميته A. لجيب الفورمول موليكولار بار اكزومبل، يعني لازم جيب مين يا استاذ؟ الان بس الان لقيتها تو سامبلومون بقول له الماس مولار لهيدي بيساوي ان فوا ماس مولار دو سي يلا on continue. Plus 2n masse molaire de H. مش هيك الماس مولار للموليكول كلها؟ مش هو النمبر d'atomes fois la masse molaire؟ Oui. طيب ça est égal à combien؟ مش هو معطيني الماس مولار 32؟ هيدي 12 هيدي 1. alors 12n plus 2n égale 32. فإذا 14n، هلا هون في عندي بعتقد فوت هون 4 سي با 32 سي 28 استاذ. هيدي سي 28 سي 28 égale à 28. Alors n égale 28 sur 14 est égal à 2. Pardon. فإذا شو صارت المولكيول؟ C2H4. يعني هيدا استاذ اكزامبل كيف ممكن نطرح نحن السؤال. On va faire des applications، يعني اكيد نعمل كذا ابليكاسيون لانه ممكن استاذ نطلب نحن كذا طريقه نلاقي الكالكول، نعمل كالكول. فà chaque fois il faut bien travailler. مين عنده سؤال استاذ؟ مسيو نعم. باردون بس راح الانترنت وبس بلشت شارح فيها لهي الفكرة راح الانترنت. ديما انا معطيكي مولكيول دو فورمول CnH2n، قلت لك جيبي لي الفورمول موليكولار اللي إلها، يعني ليه الان ليه إلها معطيني الماس مولار سي 28 ومع الماس مولار لكل إليمون بعرف الماس مولار للمولكيول هو نومبر دو مول للاتوم فوا ماس مولار لكل إليمون. بنكتبها سي égal à 28، بنعمل كالكول ماتيماتيك pour trouver n. بس نلاقي الان ايجال 2 بنحطها بقيمتها بتطلع سي 2 اش 4. ok merci. De rien. Yalla monsieur, vous pouvez écrire. Y a-t-il de questions? Non. D'accord. Esthez, pour demain, حيكون في عندكم devoir partie 5 و 6. أكيد إذا عزنا أي دوني
انا كاتب لكم اياهم فوق والنومبر دافوغادرو هو 6 fois 10 exposant 23 اوكي بدي Oui. اشوف انا si vous pouvez travailler ces deux parties c'est un devoir والاستاذ الدفوار بينبعت الصبح بكير. هلا استاذ انا مش هحط الدفوار لبكره اوكي لحظه كرمال ما تضيعوا. دفوار انا هحطه لفوندردي. عم نسمع؟ Oui. او بتعرفوا شو؟ لا مش لفوندردي، حط الدفوار لجودي لانه بكره لازم تعملوه، بكره بتبعتوه. يعني جودي لو ماتان او ميركودي سوار او جودي لو ماتان الساعه 8 اللي ما بيكون بعت الدفوار ما بقى في يبعته. فهلا ديريكتومون بس تخلصوا بتعملوا الدفوار صافا؟ Oui, ça va. اوكي أي فايل بنبعته؟ حابعت لكم فايل هلا استاذ بس تخلص الحصه، يعني بعد بشنو الساعه بس لحتى اقدر حابعت لكم السؤال الصفحه اللي عليها الدفوار وبتردوا لي الدفوار عليها. اوكي. اوكي Merci. ça va. Oui. Yeah. Continuez à écrire. مش اللي بخلص فيه يظهر؟ Est-ce que tu as terminé? وي. شو فيك ترجع؟ يلا بس لحظة أستاذ.